صل على محمد وعلى محمد وعلى سلوات. نعرہ تکبیر اپنے خالق دنام بلند آواز نہ چاہے کرو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری والیاں زندگی ہوں نعرہ حیدری نعرہ سلوات. ای مجلس پاک دی قبولیت واسطے بلند تر صلوات بارہویں آقا دی آمد اور سلامتی واسطے صلوات بیماراں دی شفا واسطے صلوات پر. میرے وطن والے میں سید دعا کرنا میں تو آپ کو بسم اللہ کر رہا ہوں. مولا کائنات تہاڈا اس پاک مقام تے تر آیا بنیان دی پاک کھوڑی وچ آئی ساری حاضری دیتی سائیں پاک قبول فرما. میں جتنے حاضر بیٹھے ہو میں تو دعائی کر سکدا ان شاء اللہ بھینٹ تے ڈھیرا تھک کے راضی ہوں. میں دس محرم منائی بیٹھے تے میرے کو حکم تھی ہے بھائی حق نواز سٹے سیکٹری صاحب دا بھائی شہادت کو نہیں پڑھنی شبی آمنی. میں کہ اے ذکر مک سکدے ہی نہیں جے تساں حکم دیو تو میں جملہ تو کو تیاری دا سناوا چا ٹھیک ہے. قصیدے پڑھنے نہیں تو قصیدے تو پڑھنے نہیں نا روح میں لہائی بھی میں نا سنا دے ماں تو کو. برحال بندے ان کوئی نہ آکھے نا ملازم سنچا ذاکری پرانا اتوار ناتاں شروع کری کھڑائی اے دامی دی دیار نا جملہ میں صاحب دی پڑھ دا ٹھیک ہے نا بابا. سلوات پڑھو بلند آواز نا میں جناب کو ذکر علی ذکر حسن سنا دے ماں. حسین اے جان دیتا ہے سجدہ ہمیشہ ایک قبلہ تین زندہ. کافی مقامات تمام کی ڈیوٹی لینی ہے پر لمبیاں گلا نہ کروں نا. حسین اے جان دیتا ہے سجدہ ہمیشہ ایک قبلہ تین زندہ. حسین دے نال جو ہے مخلص اون شخ دے والدین زندہ. حسین دا غم صدا سلامت اے نیر زندہ اے نین زندہ. رقم اسلام دی جبی تے یزید مردہ حسین زندہ. حسین جائیں کوئی جناب کا نہیں حسین جائیں یا علی حسین جائیں کوئی جناب کا نہیں. تھوڑا آواز دینے میں بات پی آگ دا حسین جائی کوئی جناب کا نہیں اندے محب تے عذاب کوئی نہیں انہاں دا اے جہاں عظیم پتر ہے ان پیو تے مادئی جواب کا نہیں. تو سن سلوات پڑھو تو میں ذکر شروع کر دوں. اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام من کان نبی و آدم بین الماء و تین اچھے واضح درود پر بلا ہوں نے یا صاحب تا جلد میرا بسم اللہ بابا بسم اللہ بسم اللہ. سیدنا و شفیعنا بالقاسم محمد محمد المصطفی اشرف الانبیاء والمرسلین جل درود پر درود پڑھنا ثواب ہے سارے موالی بلند آواز میں صلوات پڑھو
نہ میں کہنا تنگ مومنین کو کیتا نہ زاکر بھیتے امیں میں کو جلدی ہے میں سونی مجلس تے تھوڑی پسا وَعَلَا كِيَئِ وَوَذِرَئِ بسم اللہ بابا وَعَبْنَا مَحِيَ مِرِ الْمُومِنِينِ مَحَمْدِ ذَاتِ اُچَّ وَعَذْنَا دْرُوتْ پَرَا بھلا ہونے یار ایری گرمی جو حسین دے غمی جو رومنا بیٹھے میں تو آپ کو بسم اللہ کرنا جتنے حاضر بیٹھے بسم اللہ کرنا بسم اللہ بابا بسم اللہ وعلى سيدات الجليلات مقدومة المقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرات جدا دفن هي رات پردن والمقصوبة تجاران جدا لٹیے چٹاریا رات نائی دنیا دیکھنا لیا سیدات النساء العالمین کھا بند کر کے سین ذات درود بھیجو حسین کھڑا فرمیندا ہے میں والا سا تواڈی نگری ہوئی چھ میں تو بے شک سام چلاو اچھا بھین بھلا لکھ دے دے ہاں لکھوے دے بسم اللہ بسم اللہ بسم اللہ میں ولن آیا سا تواری نگری ہوئی جو میں تو بے شک سمجھ لاؤ اچھا بھین بھلا لکھ دے دے ہاں لکھ دے دے جا قسم چلاؤ اسا بھیر بھیرا لکھ دے دے ہاں لکھوے دے جا لکھوا مروانے نایا سا تواری نگری ہوئی یار بطن دادا پیار ہوندہ ہے میں تم بے شک قسم چلاو اسا بھیر بھیرا لکھ دے دے ہاں لکھو اے دے جا لکھوا اے کو سمجھ مجھے آوے قبر نبی دا یا منت حسائے بسم اللہ بسم اللہ میں نو کر بابا میں نو کر بابا میں نو کر میں ولن آیا سا تواری نگری ہوئی میں تو بے شک سمجھا اسا بھین گھرا لکھ لے دے ہاں لکھ لے دے جا میں ست وطن یا لڑا پیانا دے پر رہا ہوں دے ویتا میں اگی بھی اگل کی تھی میں ست کے تھی بدا پردائے نان کیا گلیاں ویچ ترائے سال دیدی کونچا گے دیکھے والا والا دیکھے میں ست کے ست
حسین ریاض علی عباس جی سردار محمل تو غالیا نے میں محمل کی میں تولا جائے نہ جلا جو موری محمل تے سوار حسین ریاض علی لایا نیوی غالی دی آواز آندی اے میں کی ویلا اے اگے فرشتہ چ نام نہیں لکھا حسین آدھے تو چاہتے ہو کہ نئے لینہ میں بیمار دا سکا کیوں ہاں میں کیوے لہاں غاری دی آوازن دی سردار ہوں کیا کرنا ہے حسین دی آوازن دی عباس تو میرے گالیچ بہن پا میں تیرے گالیچ بہن پہنا دوہیں بھیرا ہیک بہدی غربت دونے حسین بادشاہ عباس دے گالچ بہن پائیاں غالی مولا حسین بادشاہ دے گالچ بہن پائیاں دوہاں بھیراما رونا شروع کیتا دوہاں بھیراما کو روندہ دیکھ کے آج دی پھیوا آج یہ حسین دی دید پائیے آوکھے تے بھامے سوکھے مامل تو لہے حسین دے گالچ غازی دے بہن کڑیاں غازی دے گالچ حسین بادشاہ دے بہن کڑیاں تے داری جم کیا دی پہلی منظر دے کیوں رومن لگ گئے حسین بادشاہ فرمانے جائیں نہ جرنا او موری معمل تے سوارے بی بی آدھے حسین گھبرا نہیں میں تیری آدھی دھوال دینا میں تنو مشرہ دینیا اکبر حصہ دا بھرائش اکبر نو آگ بھین نو لہاوے سن سو بزرگان علی ذاکر سنا ما بزرگان علی حسین دیوال علی عباس او میں سچ کے تھی میں سچ کے تھی میں بی بی آدھے حسین میں تینوں مشرہ دینیا رو نہیں اکبر حصہ دا بیراج اکبر نو آگ بھین لہوے حسین دی آوازن اکبر لال بھین موری محمل تے سواری بھین لہوے حسین دی آوازن اکبر لال بھین موری محمل تے سواری بھین لہوے اکبر کیا کیتا ہے بھین دے محمل دا پاوا نپ کے اکبر نے رونا شروع کیتا ہے اکبر دے ہن جو ڈاری جو گزر کے تیرا آلے پاس آئین بیمار دی دید پئی اکل مار کیا دیے تو نہ رو میں نہ دی بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ اکل مار کیا دیے تو نہ رو حسین دی آواز آندی عباس تھوڑی دیر واسطے مامل روک آخر میری ماں ہے ماں آخری وار ماں بطوم ملاوا حسین ماں دی قبر نال انہیں سمجھیں جنہیں پتر ماں دے کول سمجھیں ماں دی قبر نو گھر نہ لائے رو رو کے آدھے کہ کم آخری ویلے ملانی آیا کھڑا ہوئے مومنین کرام ہم تو سامنے ذاکر آل محمد شاعر آل بیت